السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ میں محمد ارشد۔ اڄ دا مزیدار ولاگ بسم اللہ کر تے کرینے شروع۔ اساں اڄ کریندے پئے ݙینہہ بھوں دا صفایا۔ ساݙی پوری وستی دے وچ ساکوں ݙینہہ بھوں کیتے پئن ذلیل۔ تاں اڄ اساں پہلے پہلے لہیندے پئے ݙینہہ بھوں، ختم کریندے پئے چاچو دے گھروں، کیونکہ اوندے لوٹر دے بٹن دے وچ ݙینہہ بھوں وڑے ٻیٹھن۔ تاں انہاں کوں ختم کرینے تے ٻئی جائیں تے ٻیٹھن تے ساݙے اپݨے گھر وی ٻیٹھن تے تہاکوں سارا شغل ݙکھینے بھراواں۔ اے ٻیٹھے وے ݙینہہ بھوں، ݙیکھو قسم خدا دی، ٻہوں گندے ݙینہہ بھوں۔ کھڑے ہوئے، میکوں تھوڑا زوم کرݨ ݙے۔ اے ٻیٹھے نے۔ اے ساݙا پہلا سپاہی تیار تھی چکا ہے۔ ݙیکھ، ہݨ اے جنگ تے ویندا پیا وے، ݙکھائے بھائی، ایندے واسطے دعا کرے، ہے نا؟ ہاں، ݙکھائے۔ اے ݙیکھاں۔ اے ݙینہہ بھوں جا تے چمبڑ کے آیا پئی، اے صفایا تھیا کہ غریب دا، او مویا ڳئے۔ انوکھا طریقہ ݙینہہ بھوں کوں لہاوݨ، اے ڳئی ہے۔ واہ، ایویں ہک ہک کر کے سارے کوں مرے ترسلے نال۔ او ݙینہہ بھوں ٹپی میرے کوں گندا۔ کھڑے ہیں، یہ ہم کو چمبڑ نہ جائے۔ او مویا ڳئے ٻیا۔ اے ودے۔ اے کانے دے اوپر چمبڑا ہوا ہے۔ کھڑے ہیں۔ ایویں ہک ہک کر کے ساریاں دا صفایا تھیندا پئے۔ تے اے ساݙا نواں ایجاد تھیا کھڑے طریقہ۔ اینڈ یہ ٻہوں زیادہ خطرہ چانے ونڄ رہا ہے۔ اوئے، متاں میرے صاف ہوئے۔ باقی باویں پنجاہ ݙینہہ بھوں بچ ڳئے، ترسلا کرو، صبر کرو، ہک ہک کر کے سارے مرے نے۔ ہاں، او یہ دیکھو، ایک سپاہی آیا پیا ہے جو کہ پیلی وردی میں بیٹھا تھا۔ اس کا ݙنگ دیکھو، اتنا زہریلا ݙنگ ہے۔ ایسا، یہ دیکھو، وہ ساری کھکھے تلے آ پئی ہے۔ اور میری اردو ہی بس وہاں کے، ماشاءاللہ۔ کیمرہ مین کوں چمبڑ نہ ونڄے۔ آہستہ آہستہ سارے ݙینہہ بھوں اپݨی، کیشے ہوندا ہے، کھڑے کھڑے۔ ہم کو کھکھر ݙکھاوݨ ݙیو، کھڑو ہوئے۔ اے وے کھڑے، پیچھے کر، پیچھے کر۔ اے وے کھکھر جیندے وچ لکھا ہوا تے کوئی لفظ لکھا کھڑے، ݙیکھو تاں کیڑھا لفظ لڳدے وے۔ میکوں لڳدا وے کہ اے ایس۔ اے تھاکوں آہدے سو چینل کوں سبسکرائب کر ݙیو۔ ہاں، اے ݙٹھے، ہمارا یہ جو شہید سپاہی ہے، اس کو ایک ݙینہہ بھوں لڑ گیا، مجھ کو لڳدا ہی ہے۔ اساں اتھوں تک کیتے سارے ݙینہہ بھوں لہا۔ اے بھائی جان۔ ہݨ ٹردے پئے ہیں اپݨے گھر، اے کھکھر تھاکوں ݙکھاؤں۔ بدمعاش ہیں بھائی جان، بدمعاش۔ ٹھیک ہے، ٹردے پئے ہیں۔ ہاں، تہاݙے ݙینہہ بھوں مارن تاں ݙسائے ساکوں، ٹھیک ہے نا؟ اساں تہاکوں ݙکھیندے پئے ہیں، اتھاں ݙینہہ بھوں وڑے ٻیٹھن۔ ݙیکھو، ݙیکھو، اے ٻیٹھن تے۔ یہ دیکھو، یہ دیکھو، یہ۔ کالے ڈاکٹر، پیلے ڈاکٹر۔ انہاں دا اساں ہݨے خاتمہ کرینے۔ ہائے۔ پیلے ڈاکٹر۔ بس ٹھیک ہے، ٹھیک۔ چل۔ انہاں دا ہک واری لڳسی، اے دفعہ تے۔ ہم بچ کے کھڑوں، متاں مجھ کو لڑ ونڄے۔ اچھا، انہاں ونڄا۔ یہ پہلا شہید ہو چکا ہے۔ نہیں، نہیں، ابھی جیتا ہوتا ہے۔ ہاں، لو۔ کھڑا، کھڑ، تہاکوں ݙکھیندے پئے، ٻیٹھے کیڑھی جا۔ اے ٻیٹھے نہیں تھئے۔ کیمرہ مین کوں تاں سڄائی، لاز تے سڄائی پیا وہ۔ کھڑو، کھڑو، اے مطلب میرے کو سڄا رکھو۔ کھڑو، کھڑو، ہم تہاکوں ݙکھاتے ہیں کتھے نے۔ اے سامݨے آپ کو ݙس رہے ہیں، ݙیکھو، اے ٻیٹھے ہوئے تے ݙینہہ بھوں۔ اے ساکوں ذلیل کیتی۔ چل۔ ݙینہہ بھوں جا مرݨ دی ہے کانا، ساکوں اوکھے مرسن، ایں ڳالھوں اساں انہاں کوں بھا لا کے مریندے پئے۔ بھا جیکوں تساں اردو چ آگ سݙیندے۔ Fire, fire. ہاں بابو، گوٹا نہ پئے۔ وݙے لہی کان نہیں کر۔ ہاں۔ با سڑے ڳئے ہیں، سارے ݙینہہ بھوں سڑے ڳئے ہیں۔ اے ݙیکھو۔ یہ دیکھو، سارے ݙینہہ بھوں تلے آئے پئے ہیں۔ سڑ کے۔ یہ دیکھو، آپ کو ݙس رہے ہیں۔ ادھا تور ونڄ میاں، کیمرہ مین۔ میں تہاکوں ݙینبھواں دا ماحول ݙکھینا بھائی، کتنے ݙینبھو ٻیٹھے ہن تے کتنے معصوم ٻال پلے آئے پئن۔ کھکھر ݙکھاویں۔ اے چیک کرو سئیں، اے چیک کرو۔ چس آ ڳئی ہے مریندے۔ کھکھر چیک کر، کھکھر۔ ہن تے ݙیکھ لو، اینے لڳے پئن بھراواں نے، ہیں۔ جیڑھے ویلے لڑدن تاں آسرا ہی نہیں کریندے۔ تے ٻیا کھکھر دا اے حالات تھیا کھڑے۔ فقیراں والا بٹھا بݨی کھڑی ہے۔ اڄ دی ویڈیو اساں کریندے پئے ہیں اینڈ۔ اینڈ کرݨ توں پہلے تساں ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیسو، لائک we ضرور کریسو تے اپݨا ٻہوں ٻہوں سارا خیال رکھائے تے ساکوں وی اپݨی دعاواں وچ یاد رکھائے۔ ٹھیک ہے۔